می عرض به شیمی درز، مشروح اخبار. بهداشت بنالسه که نأنم کی اشأنٚ کونٚ دورون گرمالت فوخوأسته. و هم‌اکنون گزارش امی همکار آقای کاندوم صفت. یه گاو و کوس، خب خو فش و فش بخورید، اما بی کره دیده. رشته گده، کرونا گایده، کرونا امجن گایده بره. من گه نفهمستم چی بگفتی، ولی ما دیدیا تیمارم من بگایم. به ادامهٔ گزارش امی همکار از پیج رشت دوبله. دو تا تنکه‌چون خو فاش بخوردد، امان به کره شویم. دانی من چند پده الکلی می کون فوخوأستم. سلام بره. سلام داداش. کجا لش می‌بری؟ شمال دادا. شمال؟ بله. تو گو می‌خوری بری شمال. اذیت نکن دیگه دادا. گاز خالتو ببند. تو آدم بزه بکشی نیستی مگه؟ چرا بابا، گفتیم بریم شمال یه کرونا هم بگیریم، اصلاً به تخمت دادا. نمی‌تونم تو این ماسک نفس بکشم. فکش مچه می کون با. خر گاییدم. از صبح تا الان مره اسهال بیگیفته، می کون سوراخ تمام بوسته آستانه گمج. ماسک اصلاً کارایی نره. من خودم گاو شاش امرأ ایده واکسن چکودم. می استفاده بوکوده. راحت‌تر بمرده. اگه شمره سکتپ بیگیفته، به طوری که شمره عرق بزنه ا درشتی، یا خشک سرفه کونیدی و یا شیمی کاسهٔ سر ترکسن دره، به احتمال زیاد به کره شویی. خدا شمره بیامرزه.